subhanallah subhanallah mere aqa da husn o jamal subhanallah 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 ਅਸੀਂ ਕਰਨਾ ਏ ਆਖਾਂ ਦਾ ਮਿਲ ਕੇ ਜ਼ਿਕਰ ਅਸੀਂ ਕਰਨਾ ਏ ਆਖਾਂ ਦਾ ਮਿਲ ਕੇ ਜ਼ਿਕਰ ਜਿਹੜਾ ਚਾਹੁੰਦਾ ਏ ਜੰਨਤ ਚ ਪਾਵੇ ਸ਼ਜਰ ਜਿਹੜਾ ਚਾਹੁੰਦਾ ਏ ਜੰਨਤ ਚ ਪਾਵੇ ਸ਼ਜਰ ਅਸੀਂ ਕਰਨਾ ਏ ਆਖਾਂ ਦਾ ਮਿਲ ਕੇ ਜ਼ਿਕਰ ਜਿਹੜਾ ਚਾਹੁੰਦਾ ਏ ਜੰਨਤ ਚ ਪਾਵੇ ਸ਼ਜਰ جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا پر آقا تم نے خرید کر مجھے انمول کر دیا جنا کعبے دی چھت تے وی دتی اذان او جنا کعبے دی چھت تے وی دتی اذان او دی سارے غلاماں چوں وکھری گے شان او دی سارے غلاماں چوں وکھری گے شان عاشق مصطفیٰ کی اذان میں اللہ اللہ کتنا اثر تھا دیکھو اللہ اللہ کتنا اثر تھا عرش والے بھی سنتے تھے جس کو عرش والے بھی سنتے تھے جس کو وہ اذان تھی اذان بلالی ازانتی ازان دلانی جنا کعبے دی چھت تیری دتی ازان او دی سارے غلاماں چوں وکھری گے شان میرے آقا دا عاشق بلال سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ آئی مکے چ آخر تے مائی حلیمہ آئی مکے چ آخر تے مائی حلیمہ جدوں آقا نو بایا تے ٹھہری کی تینا جدوں آقا نو بایا تے ٹھہری کی تینا آئی مکے چ آخر تے مائی حلیمہ جدوں آقا نو بایا تے ٹھہری کی تینا ٹھہری کی تینا پھر اسے کیوں نہ کہیے اے حلیمہ اے حلیمہ ذکر نو کیتا بلند خدا نے ابھی کہہ رہے تھے ساجد بھائی سرکار کی ناموس پہ سرکار کی حرمت پہ سرکار کی عظمت پہ کوئی بھی اگر انگلی اٹھائے معاذ اللہ تو اپنے بخت برباد کرتا ہے سرکار کی عظمتوں میں کوئی فرق نہیں آتا بابا تو تبھی اللہ نے تو قرآن میں فرما دیا ورفعنا لک ذکرک جدے ذکر نو کیتا بلند خدا
جدے ذکر نو کیتا بلند خدا نے اونوں کون کٹاوے اونوں کون میٹھاوے کون میٹھاوے او نہیں ایڈی او نہیں ایڈی او نہیں ایڈی کسے دی مجال سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان ساجد بھائی نے حکم دیا دوبارہ پیش کر رہا ہوں جدے ذکر نو کیتا بلند خدا نے اونوں کون گھٹاوے اونوں کون مٹاوے جدے ذکر نو کیتا بلند خدا نے اونوں کون گھٹاوے اونوں کون کون مٹاوے نہیں ایڈی نہیں ایڈی نہیں ایڈی کسے دی مجال سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ او میرے آقا دا حسن و جمال سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ یار غار یار غار دے نال میں منسوب ہوندا او یار غار دے نال میں منسوب ہوندا کیا عمر فاروق کیا عمر فاروق کیا عمر فاروق نے میں کاش ہوندا یار غار دے نال میں منسوب ہوندا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ خلیفہ دوم ساری زندگی کیا خواہش کرتے رہے کیا حسرت رکھ کے زندگی گزاری کہ یار غار دے نال میں منسوب ہوندا کیا عمر فاروق نے میں کاش ہوندا میں کاش ہوندا کی کیا عمر فاروق نے میں کی ہوندا او ابو بکر دے ابو بکر دے ابو بکر دے سینے دا وار سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میں تے اصحاب کاف دے کتے تو صدقے میں تے اصحاب کاف دے کتے تو صدقے ویکھو کرم کنا اے رب اونوں وی بخشے میں تے اصحاب کاف دے کتے تو صدقے ویکھو کرم کنا اے رب اونوں وی بخشے اونوں وی بخشے کینوں بخشے ساجد بھائی رب کینوں بخشے کہ جڑا لگ جاوے جڑا لگ جاوے جڑا لگ جاوے ولیاں دے نال سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ صدا کرنا اے احمد نے ذکر نبی صدا کرنا اے احمد نے ذکر نبی صدا کرنا اے ساجد نے ذکر نبی او صدا کرنا اے خالد نے ذکر نبی او صدا کرنا اے افضل نے ذکر نبی او صدا کرنا اے طاہر نے ذکر نبی او صدا کرنا اے احمد نے ذکر نبی ایس ذکر نبی تو بن ہے کچھ بھی نہیں صدا کرنا اے احمد نے ذکر نبی ایس ذکر نبی تو بن ہے کچھ بھی نہیں ہے کچھ بھی نہیں بس رب نسبت او رب نسبت او رب نسبت دے ناتا دے نال سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان بولو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ